دقال كوبان او كدع عيدوليد كي قلبه دي مقالده لاسعانو دي حرونتا قبل كسول حل عيد مدى عبد المدوب اي ويرر كو قادين كولونيا ساد او سيدي عيدن كسومالي لان اي كسوغان حرده قوج عده قسارة كده شيء دقال كان حوكتي وقدم بيس دقال كان اي حالد ده آقا قاسي ايان كلو وداقي دونا داوده قدب داسي كووكا لايات كو داوان دون تابرام جوريد كان داودي يالينتا نقود قلين فافا انتا قدب داسي فضل مغالك اللايك تابو انا سي شير غري صاحب دا دي كلا دوان اي كوغو يلي برا بلشدا نغو سو بير داوده هدي تايمركي كوغو ري سياد صوبو قطة جنال كا سياد مرولي بالكن كلا سعوتو وراركي يوغودن بيي اي دلكا يدبادا وراركا كي ماني يدوليت كا مغالد الاسعانو دي حالنتو قبل كسول ايا كسو ورمي ان دقال كوبان وحبين كي حالا اها كدا عيد دوليت كا قلبيد اي مغالد الاسعانو دي حالنتو قبل كسول حلي إذا ما هو جامية تلي عبد المدوب أي ورر كو قادين كولونيا إذا نا كواسي أو ساد أسيدي إذا كالسومالي لاني كسوغان حردا غوج عادي ورر كان أو ها ميد جيد غالا سيدا أو نلو داقي ميد كميدا سراكيشا إذا مدن هو جاميني سي أيا شاقي إناي هلين حوكتا إذا مدن قلبيني ساد أسعودي حردا غوج عادي كاسي او مريو ودوين كرفكا اه اي دولايد كا قلبيدي مقالدة لاسعانود وحان هالكاسي كدعا يدقال كوبان سيدا لغوه ليو حوغا هالكاسي كي ايمانيا رساستا لسكو اديك سيدي دقال كان وحبين كي حلا اها كدعا يقارحان وبرغي ساك ايا لسلسو قاري دقال كان دقال اد حوغان ايا هالكاسي كدعا سرقال لح لي ورباهينتا او كميدا ايدا مدا اساسي ايا شاقاي ان هالكاسي اي كو قبين ميد كميدا قاديد كي ساد كا اسيدي ايدا مدا مامول كاسو مالي لان وحاو شاقاي ان اي هالكاسي كو هلين حوكتا ايدا مدا نقلبين ايا ساد كا اي اسعودا هالكاسي ايaga او ويرر جيت قلاها كو قادي ايدا مدا هالكاسي استعمالي مدكي ديب ايو هالكاسي دقال كدا عيا حل مالمي لسو دافي اي دقنيد حالد اقاق قلبه دي دولايد كان مقالده لاسعانود وراركي وقودن بيه اساك هالكاسي كي ايماني ايا سوورين ايا اندا دقاقية هالكاسي اي كسعون ايان ايادا او ايدا مكمي دا اسسي قاتوم اي هالكاسي قارين سيدو كلانا ايدا مكمي دا اكو مامول كاسومالي لان ايا ايانا قوبيه لغود دقالمي سو قاري waxana dhaqaaqyada halkaasii ka socda mar walba laga filan karaa in dagaal kale oo halkaasii ka qarxo wixii xog si toos ah ayaa la isku haya marka la fiiriyo buuraha dhaca aagga gacan libaax ee dowladka magaalada Hargeysa ee caasimadda maamulka SNM Muuse Biixi Cabdi hoggaamiyaha naflacaariga ah ee nidaamka SNM ayaa waxa uu saaka u diray ciidamo kale oo hor leh aagga gacan libaax kadib markii ciidamadiisu ay ku fashilmeen aagga cadaadley oo si weyn loogu diriray maalinimadii shalay ahayd taas ayaana waxay u muuqatay inay tahay arrin saameynteeda leh iyo sidoo kale tallaabo marnaba aan indhaha laga qarsan karin hoggaamiyaha naflacaariga ah ee nidaamka SNM ninka lagu magacaabo Muuse Biixi Cabdi ayaa fashilkan qayb ugu weyn dul hoganaya ciidamada ka tirsan kuwa naflacaariga SNM ayaa si toos ah waxay u galeen buuraha gacan libaax ee ay saldhigyada ku leeyihiin ciidamada xaq u dirirka ah ee beesha garxajis ee doonaya in ay ka taqallusaan nidaamka naflacaariga ah ee SNM ee uu hoggaamiyo ninka lagu magacaabo Muuse Biixi Cabdi Muuse Biixi hoggaamiyaha naflacaariga ah ee nidaamka SNM ayaa ciidamadiisu ay ku jiraan jahwareer baaxad leh buurta gudaheeda ayay galeen abaara kowdii duhurnimo waxaana dhaqdhaqaaqyo halkaas ka sameeyay ciidamada garxajis balse buurtan ma ahayn ciidamada naflacaariga SNM kuwa garanaya halka rasmiga ah ay ku sugan yihiin ciidamada xaq u dirirka garxajis sidoo kalena ma aysan garanayn tallaabooyinka loo baahan yahay in la qaado si gabi ahaanba meesha looga saaro ciidamada buurtan waxa ay leedahay godod boholo iyo sidoo kale goobo halis ah oo gudaha buurta ah waxayna u baahan tahay buurtan cid kale taqaana oo la falgasha gudahaanba buurtan iyo sidoo kale waxyaabaha gaarka ah ee ku gadaaman ciidamada naflacaariga ah ee SNM ayaana waxa ay ku daateen sida ila xog ogaala ay noo xaqiijinayaan godod iyo boholo aysan ka warqabin dhowr gaari ayaa la soo warinayaa in ay ka rogmadeen ciidamada naflacaariga ah ee SNM
سنم سيدو كلا عيد مدى جرحاتيس أو إيهو سيوين أو غرانا يبورتان إسلامار كان أهلك أبياشود أو وياشود يسيدو كلا إسر كودب أو كسو چيدو سيدو كلا نبورتان أيكو أستيسان تهي إناي تهي بورتي ودن بيسي إيه نقن كجرحاتيس أي كشيران إسلامار كان أي إسكو أفغرتان قو آنادا يتلابوين كلاقاد أيو أيه وحاي أمغدان إن أي سيوين إيهو أو غرانا يا وحاي لفل قليان قود هامبا بورتان إيه بهوله هيدا إلا حوق أغاله أيانا إنو حقيقي إن قصار حوق له وصو غاري عدمدا نفل عاريق أح إيه أسنم كدب مركي أي قاديد كو كغداتين بهولها يسيدو كرب بوراها غارك أح إيه أي كوچرة عدمدا نفل عاريق أسنم أيه وحاي أمغدان إن سيوال بح أي أغول درستين وفشلمين إسلامار كانا دقال كي عدال لي چبكي كسو غاري ميت كدرم بأو كسو غاري ساعديه أغدن بيه إيه مانتا مركي أي قده أغلين بور تقعان لبح بور أي سنگرانين أي عيدة مدن قعان تلقلين قد أي سأقوان وحكو جرا أي مضح لقلين وحانا أي انتبادن دوشك إيه غنا يا عيدة مدن قرحاجيس او دون يا إن أي قادان تلابوين قري أهم بأي كسو أفجريان نظام كان نفل عارقة هسنم يسيدو كلاقو آن ندي سقاركا نفل عارقة هسنم وحا أي قاتين قو آن كوذا قاركا وحاين ستو سأسعود سينيان لقم مدى أي دونيان إن قري أهم بأي ماشاكا ساران وحوال بأو لحريرا قو آن ندو دا تلابوين كوذا اسكود يدو دا يسيدو كلاقابكا أي دونيان إني أوو جهان نمام به نفل عارقة يتلابوين كيسا عيدا مذا غيبتو أيه وحاي أمغدان إن أي سكوفة شلمين رمان بإسكو ديادو دي وحانو حقوه أي تباحيان إن في العارق أي هدى تاقيهين هالكي أقدم بيسي أو أي جرن أيهين وحت اللابة أو أي قادان دقال توصى أيه وحاو كدعي بورتق عن لباح هالكاس أيه سيوين لنا عيدو أي إسوغو أديك سريين إسلامار كان أي أصى أي أقاتين قوان كأ إن قبي أهام بأي ميشة كساران نغلقا قيدو دا تلابوين كودا يسيدو كره وحيابها إيجا قوني داوه أي أي قادان يأ تاسو أموقتا إن مروال بأي ميشة كساريسو كيريتان كودا يسيدو كره وحيابها لحريرا عندما ذكر حجس يجو سن بدكليها يوجو سجني هين جدها بورت جعل لباح بهولها يجودت كأي كشران نوا قوة أي كطلا جران أو أي سنشرين اتكذب جلي كرتا إسلام كان وحي هيستان دفاعيو يسدو كله كطلا جل أن عادي هين أريمهن أيام وحي كذي جيان إن في العارج أسنم سوالبا لوغا أتكادي لوش بيجي إسلام كان أي كقصان يان بورتن يين أي جدها أجران gudaha inay u galaan buurtan waxay ka dhigan tahay in aysan marnaba suura gali karin marka la fiiriyo jabka degdeg ah ee islaam maantaba ka soo gaaray dhaqdhaqaaqyadii kala duwanaa ee aagagaas ay ka sameeyeen iyo sidoo kale qaabkii ay doonayeen inay u fuliyaan dhamaanba go'aanadooda isku dayadooda iyo tilaabooyinkooda gaarka ah aan ku bilaabo shirka labaad ee Afrika iyo Ruushka ayaa ku qabsomay magaalada St. Petersburg ee waddanka Ruushka 72 ilaa 82 bishan oo maanta ah shirkan ay iimaanayaan iyadoo ay jiraan isbeddelo juqraafi siyaasadeed oo madaxda Afrika u sahlaya inay wax uga goostaan Putin shirkii hore ee Afrika iyo Russia ee dhacay 2019 ayaa lagu gaaray 92 heshiisyo qandaraasyo iyo isafgaradiyo kuwaas oo ku kacay lacag ka badan 12 bilyan oo dollar door dalo afrikaana ayaa ka faa'iideystay heshiisadaas oo ay ugu horeeyso Nigeria dhinacyada laga faa'iideeyay waxa ka mid ahaa tamarta iyo waxbarashada shirkan waxa uu iimaanayaa iyadoo dhowr wadan oo ku yaala qaarada Afrika ay wajahayaan sicir bar nololeed oo qaar la aaminsan yahay inuu sababay dagaalkii Russia iyo Ukraine mowduuca kale ee shirkan waa doorka muranka dhaliyay ee dhowr wadan oo afrikaana iyo kooxda wagna oo ay ishayaan madaxweyne Putin dhanka kale dhaqaalaha Ruushka oo aad u liita ayay falanqeeyayaashu aaminsan yihiin inay xadidayso awoodda kaalmada maaliyadeed ee uu madaxweyne Vladimir Putin siin karo xilligan dalalka Afrika kala qaybsanaanta iyo danaha gaargaarka ah ee madaxda Afrika ayaa u diray xun ka bixinaysa inay madaxda Afrika natiijo wax ku ool ah ka keeni karaan kulankan kala qaybsanaantan ayaa soo ifbaxday shirarkii Afrika iyo Mareykanka, Afrika iyo Japan, iyo Afrika iyo China.
مدحين فلاديمير بوتين وحيسه له ان درر بدن افريكانا اسغله جرسدين مركي او قاداي غلفكي دغال اي كدنكا يوكرين هلكا كودوباد كلا برنا اي دحات كنقدين دغالكا وحجرا دور قدب او مدحده افريكا مهم او مركا لغا هدليو شركن وحنا كميدا كو ان اي شان ادميديسن يدو ان لغا تغين ان اي جيران باهيه غارغارا هدنا ادميديسن اي لا امسيه هي ان وحوين اوغون كارو قاردا لابو امنيغا دلالك افريكا وان اي راشيا درينسيان اراكتي امنيو انهين ان روشكا لسيو سلغا عيدن سدح سعر بركا دل بدن افريكان ايا وجاه ايا عنطيري ايا سعر بر او سوابي دغالك يوكرين سيدا سامين تارين تنهوص لغو دي كرو ايا مهمو اه دل بدن افريكان افر دوفين توحسو ساركا دور كيسان ايا لسو دافي وحا كردي دلالك افريكا ايا بدي عدا هكا سو دوفسادا ودن كروشكا لكن وحا وليير وحا ايا افريكا او دوفي سراشيا ان تاس لبديو او لبلاريو وحيباها افريكان كو دوفيان روشكا ايا مهمو اه مدحدا كاقيب جليس كولان كان سوماليا ايا كميدا دلالك سند كان كاقيب جليس شركن راشيا ايا افريكا وحان متليا وفدو هركعيو رئيس الوزارة كوحيين كدلك سالح جامع سوماليا وحان مهمو اه انو روشكو كعفيو دين كبدن شنبقل او مليون او دولار او كليا هاي سوماليا اي انو كعويو ان لغا قادعون قبطين توبكا